I don't matter. You're yetim. Any wish panini maja ek da pharan chonamut. Pharan or chonamut. And pa dobin maji, sarashi palani magar ashigari. Mehachuma palan gamas with Petar Basangon tipsy. You go, Petras Nish. Then dikhanam, kapar tukra, mani maji. Ashay salukat Petran sitya thawin. Ichu rozan yandaras Petra saya one ichu malis barabar. مشن ان کے ٹائم دی ونٹ اجازت بکرا منٹ مختصر ان پتن گوی باچ پترس نش پترن کورس تے ترو ان یار مشن کے مکہ تے مچ پانی شور مچ وغیرہ وغیرہ یا واپس ودان ودان دپن ماج دپنس یس پٹ میں سایہ خط آش تے امید اس یس پٹ میں سایہ خط آش تے امید اس تم کورس کھلی دپنس وین ایم سمکیو بچہ اخ ودان ودان شخص ادن سے کیا چھ بولن اس بغیر پترس دپمس مشن ماج پلوی مے دی کپر ٹکرا دمس تم جتو نا دنس نا دنس بھون ہے کس نفر سن پتہ سدی دنس تم شنا محمد بن عبداللہ تم شنا محمد بن عبداللہ دمنس اچھا دنس مگر اخ چیز چھ اس طور گس سچ طور دین بدلے یتیمان دین بدلے جن سچی ڈھالا خوشی پت چھ تمس مگر سچی آبا و اجداد نے دین نش خیالان یت پٹ مول چھ چھ بڑی باب چھ اسن چھ وست یت پٹ دپنس آج مے کیا کرے بون گاڑی ماج مے ون ماج ماج تو سانو کبریا تتے چھ ڈالان تن سچ کی کتھم چا دور پن مگر اخ چیز کر جی منس موچی پائی بن چالا یہ اس نہ لگ پڑ بچ ایم سرس نی ماج ہن یہ گسا بنداش پالو چھنی ترس موچی پائی بن چالا بھائی گس تو بہس تن خود کر بچال اس کی پتہ چھ ایم سمجھ پتہ سکھ رحمت نبی چھ منس یہ وہ درخت میں محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دنس میں حسیت پٹ حاجت اخ مگر بتو اشارت کو دنس کیا دنس میں منزل دین قبول کرن پنن کیا یہ پٹ بچو سے بتو بروز تو ایک پٹ کلی منے بہاج چشمانی مبارک ہے تا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دنس گبریا وانو روز پنس پٹ یہ پٹ سچو گبریا شفیق پیغمبر دستی مبارک تھونس کالس پر دبلس وان کیا چھ ون دبلس دنس ماج پالوی رحمت ردائی مبارک شان مبارکن پٹھ ولت یہ واجک بون دپس ہتلس نیر بچن دپ میجون میجون وشت یا تھچ کاشر پچ ون مما جت نہ زور گسن یہ گو ماج نش ووت ماج دبلس ہت امین وش چھ صادر دپ یہ شن پالا دنس یہ صادر وجت ہیک پٹھ پد دسنم دبلس پیک بیٹ ننس کس می خدا دوت سکے ون تو می دبس بدلاو نی دی نو چل سی بدلاو موجی واتس اسلام چ اخلاق کی درس دیوان اخلاق کو سچ چون مت گلر مسلمو ایمان گرم چون مت اخلاق کو سچ ایمان می گس معاف کرن زتر می لڑ گئی لیٹ می چھ اجازت دیوان پتن ٹائم ربنا تقبل منا انک انت السمیع العلیم